السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ ساݙے پاس شیلر آیا کھڑا ہے، مکی پئی ہے کافی ݙینہاں دی، تے لیکن اڄ موسم صاف ہے، ایں وجہ توں سودا کر ݙتے سے۔ ݙیکھدے ہیں بھئی کیا صورت حال ہے، بھئی کیا ایوریج آندی ہے، لیکن او اپݨا ٹاٹ یعنی کہ پلیاں بھریندے پئن، بھر گھنسن، اوندے توں بعد شیلر کریسن۔ مشین انہاں تے فٹ کر ݙتی ہے، لا ݙتی نے، ٹریکٹر اتھ کھڑا ݙتے نے، دھکا سٹارٹ ہے۔ بس اوندے توں بعد انہاں آکھے کڈھیسوں تے اتھ لا ݙیسوں۔ ہالی او پلیاں بھریندے پئن، پتہ کرینے۔ تساں ایویں ݙوہیں کیوں آئے بیٹھے، اوݙے کم جو کریندے کھڑے ہن؟ کہ بھئی نواں کم تھیندا پئے؟ جی۔ اچھا، اڳے کائنا ݙٹھا ہاوے؟ کیوں؟ اچھا۔ بس اے پلیاں بھرینیاں پئین، پلیاں بھریج ویسن، اوندے توں بعد ول مشین چلسی، شیلر تھیسی۔ کوئی نہ۔ تہاݙی ویڈیو بݨیندا پیا نا اڄ، الحمدللہ بھئی مکی دا سودا تھی ڳئے۔ شیلر آیا کھڑا ہے۔ اچھا، اچھا۔ تے بس جݨ او بھئی پلیاں بھر گھنن نا، ول اوندے توں بعد شیلر تھیسی نا بھئی کیا صورت حال، کیا ایوریج بݨدی ہے۔ اے چیز ݙیہدے پئے ہیں۔ تلے گلی تے کائنی؟ جی؟ میں ہی تلے، ہیں وجہ توں اے تلے کپڑا وچھایا ہئی ہے، شاپر اتے، بلکہ میں ڈبل شاپر کیتا ہویا ہئی۔ جی، جی ہاں۔ تو نہیں، نہیں، اقبال کوں میں فون کیتا ہئی، او آکھے بھئی اے ݙساؤ مکی ٻاہر پئی ہے، اندر پئی ہے؟ میں آکھے پئی ٻاہر ہے۔ آکھے ول بندہ ساݙا ݙیکھسی تے ول کوئی ڳالھ کریسوں۔ میں آکھے تساں اپݨا بندہ بھیج ݙیو، کوئی مسئلہ کائنی، چیک کر سڳدے وے۔ نہیں، نہیں، مکی تو ٹھیک پئی ہے۔ بس۔ مزید ہݨ آپ زیادہ پتہ لڳے۔ جی، جی، او ݙیکھ ڳیا ہے، انہاں دا صحیح بندہ آ تے نا، چیک کر ڳیا ہے بھئی کیویں ہے، کیویں نہیں۔ جی، جی۔ تہاکوں پتہ جٹ تاں محنت کریندے، او آہدے بھئی میں۔ بالکل، بالکل۔ جی، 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 جی۔ باقی اڳاں نصیب ساݙا، اللہ خیر کریسی۔ تساں ونڄو یار، کم ونڄ کرو۔ اتوں موسم ہی جیڑھا نا، ول خراب بݨدا پئے۔ بس 20 منٹاں دا کم ہے، اے بھرݨ the time لڳسی، باقی شیلر تھیندے ہوئے کوئی ٹائم ہی نہیں لڳݨا۔ ٹرالی آ ڳئی، ایندے وچ مال ونڄݨا ہے۔ ٹرالی اڳاں گھن آسو، اتھاں ہی کھڑیسو؟ تے ول اے کیویں ایہو؟ او تاں ول تیں ݙیکھسیں نا اڳے، میں تاں مڑ تاں ویسی، لیکن ڳالھ اے نا، اتھے جو شیلر تھیسی تے مکی کیویں آسی؟ ٹرالی دے وچ نہ آسی؟ اے تاں ݙیکھو نا۔ تے کنڈا کتھوں کرایا وے؟ کوئی مسئلہ ہے؟ جی؟ نہیں، ساݙے چ ہووے تاں اساں ول اتھے موقع تے نہ آواں۔ اساں تاں تہاݙے ایمان تے چھوڑیے۔ نہ، نہ، او ڳالھ کائنی، اساں ایہا ڳالھ کریندے پئے، جے اگر ساݙے دل وچ ہووے تاں اساں موقع تے آواں۔ اساں تاں ہیں وجہ توں آکھیا سی بھئی کوئی مسئلہ کائنی۔ چلو ٹھیک ہے، پرچی اپݨی جیب وچ رکھو، ول چلسوں نا۔ ول ایہو کریسوں۔ ہݨ اے اڳاں تساں آؤ نا، رستہ ݙیکھو نا۔ او تاں بھریندے پئن، آؤ نا تساں ݙیکھو نا کیا سسٹم ہے، کیویں ایہو کرݨا ہے، اوندے توں بعد ول جیویں ہوسی۔ آؤ۔ جی، جی، تہاݙی ویڈیو بݨیندے پئے۔ آؤ۔ آؤ نا، میں تہاکوں ݙیہدا نا، ایں جاہ تے جیویں ہے سسٹم، اللہ خیر کریسی، مڑ تاں ویسی۔ اے پلیاں ہو ڳیاں فائنل، مکی بالکل پا گھدی نے۔ بس ہݨ گݙی دی سیٹنگ کریندے پئن، جیڑھا شیلر کریسن، باقی او تھوڑی بچی پئی ہے۔ اے کپڑے مک ڳئے ہن، ہیں وجہ توں بھئی او پا لیسوں تے ول اے پھٹے پھٹے ہوئے رکھی کھڑے۔ اے جوان سکون کریندا پئے۔ اے ٻاہر مشین لڳدی پئی ہے۔ شیلر یعنی کہ سیٹنگ سوٹنگ کریندے پئن، اوندے توں بعد ول ایہو کریسن۔ اے شیلر لیندے پئن بس۔ ریڈی تھی ڳیا، جوان یعنی کہ مشین تے چڑھ تے کھڑے انتظار اچ بھئی ݙو آون چا تے، تے بس ول جناب نال دے نال اے ٹرالی وی فٹ تھی ڳئی، جھل بݨیندا پئے جوان، نال دے نال مکھی ہیندے وچ آندی ویسی۔ چا تے حالی کہ حالی کھڑن، حالی سچیندے کھڑن۔ موسم اتوں خراب بݨا ہے۔ پہلی گݨی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ کریسن گݙی، چلیسن تے بس اے او پتہ لڳسی۔ اوئے پلیاں دا خیال کر، ایݙے ہٹا، پچھا ہٹا توں۔ جی ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ خیر۔ اے سب تیار ہے۔ اے نال دے نال اے ٹرالی دے وچ آندی ہے۔ ماشاءاللہ۔ الحمدللہ کم تھی ڳیا فائنل، بالکل کلیئر تھی ڳئی، مکی مک ڳئی۔ تے ہݨ ویسوں کنڈے دے اتے، ونڄ تے ایندا وزن کرویسوں۔ تے بس ول اللہ خیر کرے، وینے تاں پتہ لڳسی کیا صورت حال بݨدی، کیا ہے۔ آوے چلو، چلو، ٹرالی والا ڳیا کنڈا کراؤں، آؤ۔ 2 مݨ پورا تھی ڳیا۔ اے کم فائنل تھی ڳیا، ہݨ ویندے پئے کنڈا کراوݨ، ٹرالی والا تے چلا ڳیا بس۔ اے جوان سی پہنچ آیا کنڈے دے اتے۔ اساں موٹر سائیکل اتے کیتی چلو۔ آپ اڳے ٻاہر نکل چلدے ہیں نا، اتھ کھڑدے ہیں۔ چلو ٹھیک ہے، جیڑھی ہے۔ اچھا، آؤ نا، اݙاہیں چلدے نا۔ اے گھر آ پڄے، اݙوں کنڈا کرا تے اے باقی بچی کھڑی ہے۔ اے تل پئی آئی، اساں آکھیا چلو رکھ ݙیوں، ول بھئی جانا نا گھر مال شال واسطے کم آ تھی ویسی۔ الحمدللہ چنڳی تھی ڳئی ہے مکی، 1 ایکڑ آئی ساݙا تے بیج آئی 6317 تے الحمدللہ 115 مݨ ایکڑ تھی ڳیا، شکر تے الحمدللہ۔